سائين اڄ شروعات ٿا ڪيون لطيف سرڪار جي بيت سان. سائين جيڪي ايندي چون آ ويندي چون وي ڇڏي سارو ڏيهه اڱڻ هلجي ان جي. ٻيو ٻڌايو سنڌي ڀائرؤ هي ويڊيو منهنجي ڪٿي ڪٿي پهچي ٿي ڀلا تو وٽ سامهون آئي آ نه ٻڌاء سهي ڪٿي آ تون ڪهڙي شهر ۾ رهين ٿو ڀاء ايترو به ڪون ٿا ٻڌايو سنڌي ڀائرؤ ڪهڙي ڪهڙي شهر ۾ هي ويڊيو ڌڪا ٿي کائي اسان جي صرف ايترو اسان کي ٻڌايو ٺيڪ آ نه يار ڏاڍيون گرميون ٿي ويون ڏاڍيون گرميون ٿي ويون اسان ڪم ڪار وارا ماڻهو مزور ماڻهو ٺيڪ آ هاڻي به ڪم کان آيا آهيون هي وردي به ڪم واري پاتل آ ڀاء ڏسو هاڻي به مينهن واري گهر ۾ ويٺا آهيون ۽ ڪڪڙا به ڦرن ٿا ويچارا گرمي لڳي پئي آ مينهن بيٺي اٿو ڏسو اڙي ڇوڪرو بابا هيڏي ته اچو تان ٻئي هيڏان ڦري اچي بيهو ۽ ڇوڪرا به ويچارا گرمي ۾ هت مون سان گڏ ويٺا آهن ٺيڪ آ نه اندر ڪمرن ۾ لائٽ ڪونهي بجلي ڪونهي مقصد سو جٿي جٿي هي ويڊيو وئي آ نه مولا خوش ۽ آباد ڪندو اسان جي دل سان دعا اٿو صرف ايترو اسان کي ٻڌايو ڪاٿي ڪاٿي وئي آ ويڊيو ڪهڙي ڪهڙي شهر ۾ توهان ويٺا هو ۽ ڪهڙي ڪهڙي ملڪ ۾ آهيو جٿي به هجو پاڪستان کان ٻاهر آهيو جيڪا پرديسي ڀائر اهي به ڪمينٽ ٻڌايو ڪمينٽ ۾ ڪري ٺيڪ آ سر مولا خوش ۽ آباد ڪندو ۽ خوش رهندو پنهنجي فيملي سان گڏ ٺيڪ آ نه تو دعائن ۾ اسان غريب کي به ياد ڪندا ڪيو ڪهڙي مهل مهرباني قرب.